Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام دعنا هابلي دهان دعولكم دهان دهاديركم أملا علم ذلهم سماعتنا سلام نأخذكم يخون أزي مايكروفون ميديا يون مايكروفون ميديا حدش سخونكم كعامن قاعد هنا مساهم نالنا أي كل شيء عمد مسي نايزو يتسونا أكالكم إنكم كتكتسلو سبسكرايب زي قوركم سبسكرايب قبرو لايك جيركم جمروا سماعتي حانت قالك نزار وكم من ندلي لايك قبروا كابزو هذا جزية زبالة فتان زغنا وقت يلن لعلن تحتن إلنا نبوزحات دويلنا حق النتور رجاجيسنا إنا تزينا نمسألكم زلنا أنت أيون هزمنا ختكم زخيل أنت أيون هزمنا خجود زخيل أنت أيون هزمنا خصنعان زخيل هزمنا خصم عزل لو نعلم لخ محبر سبك صم عزل لو إلنا زعمنا نادلم ليتن كأترن النادولنا بزح نجار تدخمو يزمت زلمو تهز بخصم عينان دلي كالي كابخاتكم زيجورو زي واسولنا زي هاونا عيننا حاتيتنا ينفلتن كن حتى تون علامة أيبلنا زينا لكم بأركس هذه ثلاثة مجلسات حدشت وصيام اللو بتعامي صبغ زخانة مجلسات يمكن ولا من غير حدا زفر رسيو جيتها شوردان هاي مجرشة مجلسي نوح زبالة مجلس وصيام له انت أيو زي زبرزلو ناي سطتها بيرون بتحدث ورده بسامانجوس زمرح نسوون زوصول له بتعامي سحنت قليا نو ولا حصر زبالة مرار ترار نديا جن حنت قاليا تأثران ثاني نايت تا حيلي بتعمل تحجز قاليا بتتقيمهم زلوا نسانا وخاتم خمس ألكم إيه سمعتي كم زلوا تزوم صوّا مجلس إحنا مسألكم هنا لا ودب هو حتون مجلس أوصيله تجراي كم إياز النها هذه كم بقى لدولنا يعني قدمنا نابخاتكم زي أريك كرد مقبار مجمّاري نام على دولة عزراري بنيرة أنت أيوها ما ينهيلنا لنا نعد قرات فتينا نيرة أي تساقع اللين كالعلال اللي قاعدين تزدول كل سب جن ملؤ تجراي تاي كم زلوا تخام على دولة زرار وكوسب نغيرنا له نسوا خاتم كبلية خالي قدمنا وأم علافنا سمعتي عبي أحمد بزلع على خونت بزلع على خونت نمنتا يا بتجراي هذا عقرقر كفت أردلي وزنيه نقرأكم منا إزي أمون زخون حبريتا تريول لهم كن ديزا أكل أمنكم مخانو جيتا چورا ده حانت اقرو ناب أديس أبابا تكيت والا انتي قورسا انتولو انتا هقبري متس خمزولو نقرناكم نيرنعينا تنزبال نايل ري سفر ربيلو قصر ربيلو يتقبرن اللو كتقبرن انت ناس انت نعاسخ تقبرن فوتين اللو ساخو علو دي ساخو علون كم زي ساخو علو يرال أيو جن عبي أحمد بزلع على خونات عبتقراي عقرقر كفت أرزلو لي زلو زو هز كاير زلو كفت أرزلو لي زلو توانا مغنيات إرتران موراريو جنرال صاركان صحيفو دوصو كندي زاكل كم زنا ببرو يسمعته عم هانت معالتسي إن جيتاچو بدي سابق النيوم 4 رؤسو نتقراي ليغوهم نتزرارو النيوم يمس عبي أحمد مسكالة منستراتون تقارون أورومون نتزرارو النيوم جيتاچو ردا جنرال صاركان أو أفريكا ريبورت صحيفو زلطفو إن عبتقراي كيدوم كعمم انتهي كم زقبرة كله ناتنابه مخانو كدمين عبتقراي كيدوم الزرابو زقرمكم اتهم دقفتناي بلسقنا زخونو بقيتاچو ردا زخفلهم زلو عم حارو يزبل زلو زياتهم ميديا زلوهم عبيسات زنورون تيكاريه ناتزارو ونيرميهم ناي سراويت عززتي اقدو خم زلوهم اقدو تحاسيبو خم زلو تزاريبهم نيرميهم جنا بسور انتي تزربن هالو مقال انتي مثلا لو جيتاچو ردا اوريدي كومونيكيت تغيرميهم بين عبي احمد بيرون تنغيروهم بيو زيهم تخفيلوهم حنت عينت بحاده غزه زبتن يزو حنت ነገር ተጽሒፋት ወሃዎም بحاده غزه ይብትንዎ እንደዚህ አክል ሰብ ይቀባበሉ ላይ ይባል ብድህሪው እዚ ዝግበር ዘሎ ኩሉ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ብነጌታቸው ረዳ ካብ 4 ኪሎ ናይ ሶፋ خلቢ ይመስል ለይትን ቀጥርን አኻበ ቤተ መንግስት ዘይወጽእ ክሻዕ ተጠቂሙ ዝውድሉ ሓኺዩ ታማ ዝደልያ ነገር ምሰፍረሰሉ እንታይ ከም ዝገብሮ ነጌታቸው ረዳ ንፈልጢና ግን ጌታቸው ረዳ ከም ክስታይ ከም እንሄ እንደዚህ ንሽተይ ከልቢ ሓጺብካ ኣጽሪኻ ኣብ ሶፋ ኣብ ሳሎን ከፈቢልካ ተጻውተው እዚ ኣብ ወጻኢ ብፍላይ ኣውሮፓን ኣሜሪካን ከልቢ ብጣዕሚ ስለ ዝፈቱ ከም ውላዶም ዝዕብይዎ ከምኡ ይኮይን እንሄ ፑዱል ይብልዎ ንሽተይ ከልቢ ማለት እዩ ንሽተይ ከልቢ ኣብ ሕቁፍካ ሓቁፍካ ይኸፍት ትብል ማለት እዩ ድሞ ወይ ከልቢ ከምኡ ይኮይን እንሄ ጌታቸው ረዳ ኩሉ ዝኣዘዝዎ ዝኾነት ነገር ዓጽምና ረኻ እንዲኻ ከልቢ ትጽውዖ عزم تريو كاود حرنا قوي مسألة عزم فلز فتخلبي مالتي
ጌታቸው ረዳውን ታዝፈቱ አትፈልጡ ወይኹም እናርአዩ ይልኹዎ እዮም ዘለው ስለዚ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ሁሉ ካብ አዲስ አበባ ከም ምዃኑ ኣብ አዲስ አበባ ዘለው ማሕበረሰብና ከዓ ክንደይ ዝኣክል እንገላትዑ ይእሰሩ ከም ዘለው ዘረፋ ተጀሚሩ ከም ዘሎ ሪፖርት ጌርናልኩም ኢና ደው ኢሎም ነጊሮም እዮም ንግሆ እታ ዝሓለፈት ቪድዮ ነጊረኩም እየ ብዝለዓለ ኩነት ህዝቡ ይቕፅለሎ ኢሎምኒ ደው ኢሎም ነይረ ምክንያቱም ሓደ ግዜ ሪፖርት ቅድሚ ምግባርና ናባኻትኩም ሰማዕተይ ናብ ብዙሕ ኢና ንድውል ናብ አዲስ አበባ ንድውል ናብ ትግራይ ንድውል ናብ ምዕራብ ትግራይ ንድውል ናብ ሱዳን ንድውል ናብ ኤርትራ ንድውል ኩሉ ነገር ዝረኸብናይ ሓድሽ ነገር እንታይ እንሄ እንተይበልና ናባኻትኩም ይንመፅን እዚ እናወልኩ ናፍቶ ኣብ ትግራይ ዝንሄ እንታይ ዳ እዩ ህዘ ሓድሽ መግለፂ ወፂኡ ዝንሄ እንተልኩም ትዝነውሐ መግለፂ ወፂኡ ዘሎ ካብ ጌታቸው ረዳ እዩ ጌታቸው ረዳ ጽሒፍዎ ዘሎ ንናይ መን መልሲ እዩ ኒ ውድብ ህወሓትን ንሰላም ፀጥታን ሓላፊን ንታደሰ ወረደን እዩ ንታደሰ ወረደን ንፍስሓ ማንጁስ ሓደ ዝምልከት እዩ ገይሮም መውፅኦም ዘለው ግን አው እንተለው ንሑ ውድብ ህወሓት እውን ተዛረበ ኣሎ እንታይ እዩ ውድብ ህወሓት ታኣጊደኩም እየ ምስ በሎም ጌታቸው ረዳ ነቶም ሰለስተ ንጀነራል ተጋደል ተኽሎም እየ ኣነ ተጋዳላይ ምግበይ ሃይለ ተጋዳላይ ጃን መዲድ ተጋዳላይ ማሾ በየነ ንዚኣቶም ኣጊድናዮም ኢና ምስ በሉ ብዘይተለመደ ኩነት ኣድኒቕናዮም ኢና ወዲያው ወፂኦም መግለፂ ሂቦም እዮም ኣብቱ ፌስቡኮም ለጢፎም እዮም ናይ ህወሓት ፌስቡክ ማለት እዩ መልሲ ሂቦም ብጣዕሚ ጽቡቕ ዝኾነ መልሲ እዩ ንምፍራስ ጌታቸው ረዳ ዝእዝዞም ይኹን ዝናዝዞም ይኹን ተበተን ዝብሎም ይኹን ተኣገድ ዝብሎም ይኹን ሰራዊት የብሉን እዚ ነበር ግዝያዊ መምሕዳር ፕሬዚደንት እዩ ነበር ኢሎምዎ ኣለው ብቕላዕ ሕዚ ኣስሚሮም ብደንብ ገይሮም ነበር ፕሬዚደንት እዩ ሕዚ ፕሬዚደንትና ኣይኮነን ዓልዒልናዮ ኢና ናፍቲ ፕሬዚደንትነት ዘቐመጥናዮ ንሕና ውድብ ህወሓት እዩ ነይሩ ውድብ ህወሓት ከዓ ኮንፈረንስ ኣካይድና ኣውሪድናዮ ኢና ስለዚ ኣብ ኩሉ ቦታ ዘለኹም ሰራዊት ትግራይ ብቱ ሒዝኩምዎ ዘለኹም ፀኒዕኹም ናይ ትግራይ ሰላም ሓሉ ዝብል እዩ ስፍሕ ንውሕ ዝበለ እዩ ግን እታ ጽቡቕ ኣቢልና ናባኻትኩም ትነቕርቦ እንተለና ያው ኣብ ሓፀርቲ ደቂቓ ስለ ዝኾነ ናባኻትኩም ነቕርቦ እታ መእሰሪታ እንታይ እያ ብኢታቸው ምንም ዘውፅአ እንተውፅአ መግለፂ ዝምፅኦ ነገር የለን ኣብ ዘለኻይ ብዕራይ ናብ ዘበለ የብል ዕርፍኻ ፅንዕ እዩ ኣብቲ ዘለኹም ወስቑ ኢልኩም ስርሑ ንህዝብኹም ኢኹም ጠጠው ኢልኩም እንኹም በር ንውድብ ህወሓት ኣይኮነ ንጌታቸው ኣይኮነ ንዓብዪ ኣሕመድ ኣይኮነ ንስኻትኩም ሓደን ነቲ ህዝብኹም ክትብሉ ንሉዓላውነት ትግራይ ንኽተኸብሩ ኢኹም ኣብኡ ዝነኹም እሞ ኣብኡ ፅንሑ ኢሉ መግለፂ ኣውፅኡ ነይሩ ብድሕሪኡ ከዓመ ናይ ፀጥታ ቢሮ ጀነራል ታደሰ ወረደ ንፍስሓ ማንጁስ ወይ ከዓ ፍስሓ ኺዳኑ ዝመርሕዎ ብጣዕሚ ጽቡቕ ዝኾነ ታሪኽ ጠቒሶም ካብ ጥንቲ ካብ ጽዋት ጀሚሩ ብሕጊ ዝኣምን ብመንግስትነት ዝኣምን ኣሰራርሓ ዘለዎ ናይ ትግራይ ህዝቢ ኮነ ኢልካ ትግራይ ንምፍራስ ባህሉን ሃይማኖቱን ኩሉ ነገሩን ንምፍራስ ብባዕልቱ ካብ ባዕሉ ዘዕበዮም ዝወለዶም ብደቁ ይባላሾ ይመራሳሕ ኣሎ ኢሉ ግን ሓንቲ ቃል ብጣዕሚ ዘሐጎሰትኒ መእሰሪት ገይሮም እውን ተጠቂሞምላ ዘለው ዘይሰቐልካዮ ይተውርድን እዮም ዘይሰቐልካዮ ሓደ ነገር እንድሕር ዘይሰቐልካዮ ኣይተውርድን ተዘይሸምካዮ እውን ኣይተውርዶን ኢኻ ጌታቸው ረዳ ዝሾሞ ማንም የለን ንሱ ዝእግዶ ማንም የለን ጆን መዲዳ ይሾመ ንምግበይ ይሾመ ንማሾ ይሾመ ማንም ዝሾሞም የለን ንዓዶም ክብሉ ኩሉ ነገር ራሕሪሖም ህዝብና ይወረረሎ ይጠፈአሎ ይቀተለሎ ኢሎም ዝወፁ እዮም ማንም ደብረጽዮን ወፂኡ ውረዱ ክብሎም ይኽእል ጌታቸው ወፂኦም ክብሎም ይኽእል ኣብይ ኣሕመድ ወፂኦም ክብሎም ይኽእል ማንም ዝእዝዞም ነገር የለን ንዓዶም እዮም ሰርሑ ዘለው ብዘይ ደሞዝ ብዘይ ምንም ደቆም ንብረቶም ኣንሽቶም ኩሉ ነገር ገሪፎም እዮም ዝኳሽሑ ዘለው ሻዕ ታ ውዕል ፕሪቶሪያ ኩላ ሻዕ ትግበር ኣይንብተንን ኢሎም ቢሎም እዮም ዝንሄው ነዚ ግን ብጣዕሚ ዘናደዶ ጌታቸው ረዳ ስፍሕ ንውሕ ዝበለ ብናይ ፕሬዚደንት ቢሮ ተባሂሉ ዓም ሓድሽ መግለፂ ኣውፅኦም ኣለው ሓድሽ መግለፂ እዚ በቃ እንተ ሕፂርና እንትንዛረቦ እንተለና እንታይ ዝብል ጥቁም ነገሩ ብዙሕ ሓተታ ጽሒፎም እዮም ግን ሓደ ትውዕል ፕሪቶሪያ ብቐጥታ ኣፍሪስኩም ወኢኹም ይብለሎ ካልኣይ ናይ ወደብ ናይ ብምንታይ ከም ዘራኸቦ እውን ይፈልጥን ቱ ናይ ወደብ ውግእ እውን ጀሚርኩምዎ ኦልሬዲ ኢሎም ኣለው ምስ ሓደ ዝተገንጸለ ያው ደብረጽዮን ደጊፍኩም ንምባል እዩ ንኡ ደጊፍኩም ትገብርዎ ዘለኹም ምስ ማን ጠጠውኩም ዝበልኩም ዘርኢ እዩ
ንስኻትኩም ናይ ትግዝያው መምሕዳር ኣካል እናሃለኹም ናይ ሓደ ውድብ ማለት ናይ ሓደ ውድብ እንተዝብሎም ሓደ ነገር እዩ ሓደ ጉጅለ ደጊፍኩም ተውፅዎ ዘለኹም እዚ ካብ ሕጊ ወፃኢ እዩ ካብ ስርዓት ወፃኢ እዩ እናጠጠው ክተብሉ ኣለኩም ዝብል መግለፂ ኣውፅዮ ኣሎ ከይድኩም ረእይዎ ወፍቱ ናይ ትግራይ ቴሌቪዥን ወይ ከዓ መፍቱ ናይ ፕሬዚደንት ቢሮ ለጢፎም ወለው ፌስቡክ ሰማዕተይ እና እንታይ እዩ ጥቕልል እንትነብሎ እንተለና ጌታቸው ረዳ ነፊሳቶ እያ ጎማ ጌታቸው ረዳ ነፊሳ እያ ተንፊሳ ኣይሰርሕን ዘላ ኣብ ትግራይ ዝንሄ ኩሉ ማሕበረሰብና ጽቡቕ እዩ ዘሎ ሰላም እዩ ዘሎ ሰማዕተይ ምንም ነገር ይትሕሰቡ بسلام إننا نتو ناي سامرة زنبرة عقرقر فتيرم وزنورو تستخاخيل إيو نعم غلزاتو بأوتوبسن بقلم لم زخون ني عقرقر كمتس تدالي زنبرة من إسي ما نمي يمتسن تعاسيوك هذا كاب كويحان هذا مغلة زمتس هون نابلكا بسينوتراك تيتك نابلكا بأدقين بقلن تو تحاسيو زنبرة يلن أو خيلا تسرح الليو بعداق حمسنا عدقرات تحاسيو زنبرة خيلا تسرح الليو كلها تطويلة هذا الله نزينا زبلنا ون أي تدونجيو تليلكم هزون زود ودون نبل زلنا نحنا نبل زلنا زي السرك السر اللو زات فأخت فاللو من يتحجز تحس زلو كف فلوتيو نتمازى بلتي نعم برتنا ملسولنا أنت بحال تلو نناتاتهم بصوت نساتهم زي تمارروا وخير رأيلو وديا وسيو ميدياتات سويعو ناتاتهم حانتي تنقر وانتي تزاربا ني حادة ساعات 30 قلن دقيقة تزاربو 3 دقيقة مجرشة ازي اوزي اتو زي بحال زربا تزاريو عطيوا حدا ساعات 4 دقيقة زاكل ناي سلطانو خمجر خمزة صنحة تا بريزيدنتنت كمجر خمزة صنح حق منجستي وعل بريتوريا فيدرال منجستي خبل نادقاقم وعيلو سلازي ازي فريتكا انتم سراويتنا امنتنا اباخاتكم يو امنت هزبكم اباخاتكم يو هناي هزبكم 100% دقاف لكم يو مانم بلا مانم تزاربه عرفوهم واسمعوا نافتي انتبله منم نجر زغورو نجر يلن ازينا نبل نا ازي نولك سمعتين هزو زي اهلني خشع دغصل غزي تخاتاتلناها عام ولا دحر دقيقاون عبي نجر ناخاتكم كسمعوا لكم نبلو نجر اندحر تفطيرو ناو خنبلنا سلازي كل شع نوتيفيكيشن زي كمص سلازي خيل حال غزي نوتيفيكيشن يسدلكم من زلو خم نري للا قد شك ورغو يخمو چانالنا تولو لنا هنلطفينا ካብዚ ዝበለጸ ካብዚ ህዝዋን ዝበለጸ ህዝብና ኢንፎርሜሽን ክረኽበሉ ዘለዎ ምክንያቱም ይጭነቕ እዩ ዘሎ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ማሕበረሰብና ይጭነቕ እዩ ዘሎ ሞ ኣየኹም እናወል